بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون إن رحمة الله قريب من المحسنين دعواهم فيها سبحانك اللهم وتحيتهم فيها سلام وآخر دعواهم أن الحمد لله رب العالمين وما أرسلناك إلا رحمة للعالمين ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد برحمتك يا أرحم الراحمين وأصحابه أجمعين. या अल्लाह का परवरदिगार आलम या मेरे मौला अल्लाह हुजूर की अज़मत सदका सारे सगीरा कबीरा गुनाह हमारी बख्शिश फरमा अल्लाह सारे वालिदैन के गुनाह हमारी बख्शिश फरमा अल्लाह सारे असासा के गुनाह हमारी बख्शिश फरमा आका अलैहिस्सलातु वस्सलाम के सारी उम्मत के गुनाह हमारी बख्शिश फरमा अल्लाह तू करीम ने करम फरमा तू मेहरबानी फरमा या अल्लाह जो कुछ कुरान की तिलावत की थी हयात बजनात की तिलावत की थी खत्म कुरान मजीद दुरूद पाक तमाम कलाम जिक्र अस्कार का सवाब या अल्लाह जो मेरे दिल की लगे सदर धोने पाक नबी अलैहिस्सलातु
والسلام کی پاک بارگاہ توفتاً ادباً پیش کرنے اپنی بارگاہ کو حضور مقبول فرما. یا اللہ حضور کی عظمت اور شان و صدقہ آدم علیہ نبینا و علیہ السلام کو گنتی دم تک جمیع المسلمین والمسلمات جمیع المؤمنین والمؤمنات بالخصوص حضور علیہ السلام کے والدین کریمین طیبین طاہرین رضی اللہ تعالی عنہما، حضور کے تمام صحابہ کرام اہل بیت ودام رضوان اللہ تعالی علیہم اجمعین، حضور کے تمام ازواج مطہرات، حضور کے تمام بیٹیوں اور تمام بیٹے، تمام شہداء کرام، شہداء بدر و حنین و احزاب، شہداء خندق، شہداء تبوک، شہداء کربلا کی پاک تمام کو بھیجے اپنی بارگاہ میں حضور مقبول فرما. اللہ حضور کی عظمت اور شان کا صدقہ، حضور کے والدین کا صدقہ، آقا علیہ السلام کے تمام امت کے تمام اولیاء کرام یا نیک صالحین کی پاک بارگاہ بھیجے سے اپنی بارگاہ کو حضور مقبول فرما. اللہ بالخصوص حاضرین کی جو روایت کی چھوٹے بڑے معذرتاں دنیا کو جو قدر فرما کے سارے بھی ارمان کو بھیجے اپنی بارگاہ کو حضور مقبول فرما. اللہ بالخصوص اس حافظ قرآن یتیم بچے بھی یا اللہ والدین ابا ادا دنیا کو جو قدر فرما کے سارے بھی ارمان کو بھیجے سے اپنی بارگاہ کو حضور مقبول فرما. اللہ نے تمام نے قبر جنت باغ